شميو. العام الثاني نقصد. اي العام الثاني. يعملوا des listes. من عام الاول، اي، اما لاحظها مليح، تلقاه هي في بعبوسو والا في les remiges نتاعو، معناها خاطر les remiges pratiquement هو من العام الاول، من العام الاول يطيح، والا في البعبوس من اللي تحكي انت. العام الثاني وقت يطيح العصفور باش يبدل ايش الكل، في الظهر، في الجنب، في البلاصة الكل pratiquement. Sur la queue. Donc كي تبدا كي تحط معها un poncif ما تصلحش. Ça dépend. Ça dépend. كم نسألك علاش ça dépend، علاش قلت لك ça dépend، باش تفهم علاش. مش héréditaire، مش héréditaire. لا، خاطر l'effet نتاع باش تدخل l'intensif، l'oiseau clair، fond blanc، كل شيء ما عنده حتى effet، بالعكس تاني l'intensif وما تحسنش. هذاك علاش قلت لكم باش نحكيو شنو معناها les plumes doux، les plumes dures. عندي انت chimère برشا حطيتها مع intensif، اما فروخ خرجوا chimère، تحسهم chimère. نقول لك علاش. L'intensif مع البيبي. لا، اه شفت توا ال résultat تاع croisement chimère fois chimère شنو؟ شوف ال nuque، شوف ال corona، donc غطت العينين الكل pratiquement وغطت ال bec، وهذا défaut يا معلم، مش العين ظاهرة اللي بعد. باهي، هنا باش نحكيو شوية على standard شنو هو. تاع الكورونا كيما هكا ما تنجمش تكون oiseau de travail معناها. لازم تعرف تخدمها. لازم تعرف تخدم، لازم tête صغيرة و très ronde، معناها لازم عصفور راسك اي consort يبدا pratiquement ما عندوش rondeur جملة في ال tête، ال tête تاعو تبدا ronde على الاخر. وتنجم مثلا الكورونا هكا العيب نتاعها هي يلعب في الظروف نتاعها، وتنجم تجي كورونا باهي. Pratiquement حتى هيدي، شوف هذه هي راهي ديما نحكي héréditaire. ريت هو عصفور كيما هكا ما نعرفش بو هو. يخدم بيه consort هذاك. فهمت؟ هذا تحسن بيه، ايوا، ما ال corona plate على الاخر، لازم تدبر واحد consort اللي زاد ما يوصلك لحتى شيء، خاطر كيش تعطيه tête صغيرة وفيها rondeur، معناها ماهوش باش تحسن لك ال qualité نتاع ال plumage، معناها باش تقعد ديما douce الكورونا وتجبد consort tête صغيره، معناها حكاية فارغة، معناها لازم برشا خدمة باش تحسن. Donc هذايا سي معناها مع عقدنا بالنص malgré راهو معناها وقت مشيت، لا لا بالحق زياد، وقت مشيت. كل مجد في اسرائيل. لا، وقت مشيت لفرنسا وقابلت، معناها قابلت برشا ناس اللي ماخذين من عنده كل، ما تاخذوش برشا على تصاور، خاطر انا بيدي زاد جاتني choc، ما تاخذوش برشا على تصاوروا، خاطر تصاوروا قال لك هما بيدهم truqués، معناها هو عامل شكون، اي عامل شكون يزين في التصاور، عنده اعصاب راه مش ما عندوش، معناها vraiment انا الفرقة يلعب على الاخر من الاعصاب اللي راهو فيهم برشا دوك مع الفيسبوك كل قال فيهم modification. مرة هبط تصويره تاع قصة satinée، وواحد على الاخر قال ستار فوتوشوب، قال تنجم تجي على عين المكان، قال اي non. فوتوشوب، معناها في فرنسا قابلت ناس حكيت عليه، معناها قالوا لي راهو صحيح وكل شيء يربح في les pistes وكل، اما التصاور اللي هبط فيهم ما همش 100% صحاح، فهمت؟ قال عصفوره كي غير عادي. Donc هاكم تشوفوا les critères الكل pratiquement موجودين في العصفور، ال corona، le point central، ال bec اللي خارج، peut-être كان يطلع شوية راهو كيف كيف les yeux ظاهرين، ال dos شوف نتاعو كيفاش، ما فماش nuque، ال rondeur في ال poitrine، ال queue قد اكثر تذي يمكن يعمل 11 هو ولا وال cuisses اللي هما متظاهرين. Par contre في نتاع هذوما برشا صبر راهو فيهم في تونس، راهو الحقيقة ما فما حتى شيء. الكورونا راهي ماهيش خايبة، الكورونا ماهيش خايبة، mais اللي العصفور ما عندوش forme، ما فما شيء، ضاعت جملة، معناها ظهر كاينو كيما كان تاع des listes او ستيلوات الدخان ولا معناها من فوق هكايا ولا. Donc الكورونا اخزرها كيفاش؟ ما فماش dos، ما فماش rondeur في ال poitrine، بابوسو محلول les rondelles، les cuisses bon ماهم ظاهرين، mais الوقفة position عارفين ما جاتش كيف كيف في ال consort. شوف ال rondeur نتاع ال tête، شوف ال bec، شوف ال rondeur نتاع ال poitrine، شوف الظهر، شوف les ailes، malgré راهو عصفور chimère ما فماش les plans. Bon، truqué يمكن حسن في ال plumage، خاطر ما تصورش كان ما عندوش des حتى في ال rond deux. ها، لا لا، في ال rond deux لا. راهو اسمعني، راهو هما يمشي على في معناها انت ريتو العصفور هذا ينجم يكون ما يقفش ديما هكا راهو. عبالك خذاها في الوقت. صحيت، voilà، معناها كي يجي يرقص. هذا سؤال، انا صاحبي من الاول. ولا شفت la différence ما بين المعسل وهذا؟ سلوكي. هذه نحكيو عليها. شوف البيت كبير ني force، كيفاش ال différence ما بين من الراس للغرغاره؟ ما عندوش. ما عندوش. بعبوص طويل شويه، bon، زاد العصفور في الوقت غلط. ساقيه برجليه يا سيدي. الحقيقة هو شاطر، معناها ما بين ال gloster وال gloster، مش كل واحد قال يسميوه. Blue. هنا حبيت نوريكم اللي الناس خدمت راهو. معناها نحن المشكلة توا اللي العباد مغرومه برشا، يقول لك نحب gloster ابيض. Gloster صحيح، gloster ابيض، mais gloster كيما هكا ريتو مخدوم عنده قداش من سنه، معناها ما تنجمش تهزو اقل من 500 اورو. شوفوا معناها les critères antérieurs، عندك عصفور اخضر وكل تبع فيه في المرة في 10 سنين تجبدو. شوف ال tête، شوف ال front، شوف ال bec، شوف ال ventre، الصدر كي ال rondeur، شوف ظهره، شوفوا في ال clair، معناها في les peaux كيف كيف les mêmes critères. هاو في ال fond blanc، معناها وصل في الميلانين كيفاش ال rondeur، هاو ال fond blanc panaché كيف كيف. معناها حبيت نوريكم اللي راهو معناها في الخدمة حتى في les clairs نجحوا. وصل ال forme، معناها ال critères نتاع standard تاع gloster ولا ثم. نفس l'éleveur هذايا؟ اه اي، نفس l'éleveur. Donc خدم عليه خويا، ما رقدش blanc fois blanc ولا نحب لا نحب الو عندك Couple blanc. Blanc، اي، ولا couple اصفر ولا لا، مش هكاك. معناها الحكاية ماهيش بال couleur. هنا شوف، هذا سي ما معناها pratiquement نجح في les couleurs الكل، وصل لل standard في les habits، معناها خدم على ال couleur. ايش عنده؟ ايش عنده؟ من 78 هو déjà، هو يربي من 78 ولا جيش 84. تعمل خدمة تاع وقت. اه، يشتغل في النهار. لا، عمري بالضبط. اي، ما اسامة انا نحب نفسر حاجه، لو مش معناها هو عنده هذوما، c'est vrai، معناها التونس انا تاع انا معناها 40 عام. ولا معناها راهو مش معناها يجبد كلهم كعبات هكا، معناها خبره sélection. انا نحكي لكم حاجه، انا شريت couple شاوري وليد بتاع من عندي زكاري، هو يخدم هو وياه بلجيكي، معناها ريتهم الكورونا اللي وريتها لكم قبيلة السوش نتاعو، mais وقت اللي جاني العصفور تصدمت، 250 اورو. ريتو اللي وريته لكم هذاك الكورونا الواحد، اقسم بالله زيد عليه شوية. طيب، لفه طيارة c'est vrai وماتت لي، معناها جبت فيها copie ومن بعد ماتت، اما فكرت والله العظيم صدقوني يكون خير شوية من هكاك. تصدمت معناها vu ال vol كي تحكي معاه خويا هذيك الدم نتاعي. اما par contre من بعدك شفتوا معناها على عملية شنو جبت كورونا، راهم يعطيو، ما مش يعطيك سلاح، معناها مهما تكون الخيل valeur باش تعطيه له مش يعطيك حاجة هكاك. هو تو ريت تصور. يعيش يعيش يموت وفمه وما يسيبوش. اي، donc هذوما تصاور خديتهم ال page نتاعو عليه شنو هبط، soi-disant des sélections تاع السنة، sélection تاع السنة في ال conserve. هذوما العصافير في ال conserve، كيما تشوفوا في ال mélanine claire اللي هو Isabelle satinée نفس ال forme، شوفوا في ال panaché نفس ال forme، شوفوا في ال intensif نفس ال forme، شوفوا في ال intensif نفس ال forme، شوفوا في ال panaché، شوفوا في l'agate، شوف في l'agate، شوف في ال cinnamon، شوف معناها في les couleurs الكل pratiquement وصل لل standard نتاع ال gloster. هذا في ال conserve الصفيح كيما تشوفوا في الكورونا، راكم تشوفوا في les couleurs الكل pratiquement عنده satiné، ال fond blanc، شوف ال fond blanc هذايا والكورونا noire، هذايا satiné. برجو ليا عندي فيهم عاجب بالك. Donc توا خويا باش نحكيو على الغول تاع l'intensif في ال canari gloster. اول حاجة ال canari original راهو اول كناري في les types الكل نتاع les canaris راهو c'était un canari chimère. D'accord، معناها راهو ما ثم حتى عصفور في الطبيعة كان intensif. ال facteur intensif c'est une mutation، راهي تخلقت ال facteur intensif. وهي c'est une mutation l'hérédité نتاعها هي mutation dominante. Donc فسرتكم علاش قبل كي سالتني قلت لي رقدت هكا وهكا جاتني هكا. Donc l'hérédité نتاعها راهي une mutation dominante de l'intensif. Le plumage doux. Bien que j'aime comme tous les amateurs le glosse, les oiseaux clairs bleus, les panachés blancs ainsi que les cinnamons, ما نخليهمش برشا انا في l'élevage نتاعي. Car ils sont généralement un plumage doux. راهو ال plumage نتاعهم doux. C'est vrai. هما des oiseaux de concours معناتها d'exposition كل شيء يعطيك volume ويعطيك كل شيء. Mais راهو deux fois deux كيما نحكيو قبيله on dirait تحكي chimère fois chimère. Donc totalement opposé à l'oiseau intensif qui a généralement le plumage dur. ال plume نتاع تبدا rigide و dur le plume نتاعو. سواء في الكورونا ولا في ال consort. Donc باش نعطي quelques résultats نتاع les accouplements هذوما. L'accouplement deux fois dur. Un oiseau bleu clair ولا cinnamon n'est jamais accouplé à un oiseau intensif. De préférence. ما ترقدش ال faon blanc الكل وال cinnamon لل intensif. راهو مش يزيد حتى نوريك علاش. faon blanc. اي معناتها ال faon l'oiseau bleu اللي هو faon blanc ولا وال clair اللي هو تلقاه les peaux معناها les peaux jaunes ولا يبدا ابيض ولا يبدا ال clair الكل معناها ليش نتاعو clair والا cinnamon les jamais accouplé ما تنجموش de préférence ما ترقدهمش مع de préférence ما ترقدوش مع ال intensif mais ils sont accouplés avec les frères. Par contre نجم ترقدهم مع les frères اللي يخرجوا من ال intensif. ريتو توا نضال قال رقدت ال intensif مع ال chimère جاوني معناها باش يجي مثل كعبه intensif وزوج chimères زوج ال chimères هذوك شنو يتسميو؟ هما chimères plume courte باش يتسميو هذوك تنجم ترقدهم مع les clairs. هاي voilà. لا مش les chatouilles. لا يمكن في ال jaune les chatouilles اما في ال mélané لا. ال mélané باش يجيك chimère ما plume courte ماهوش معناها ريشه نتاع chimère. Donc, un oiseau bleu clair aussi n'a jamais accouplé un oiseau intensif, mais ils sont accouplés avec les frères et les sœurs d'oiseaux intensifs. Maintenant, je ne pas les frères ou sœurs. Ceci pour éviter d'avoir par la suite les oiseaux intensifs qui auraient hérité le plumage doux. Le problème, c'est que cela, tu as l'intensif مع les oiseaux clairs, شنو باش يصير؟ باش تهلك l'intensif، ماكش تتحسن في l'intensif باش يولي لك عندك risque يولي لك هو بيدو ال plume تاعو باش تولي doux، باش تولي ياسر محلوله ال plume تاعو، معناها حتى ال couleur de fond يتنحى. C'est pour ça, de préférence, ما ترقدهمش. امشي للي بعد. L'accouplement deux fois deux, un oiseau cinnamon bleu ou un oiseau très clair, ce sont, je me répète, des oiseaux à plumage doux. راهو ديما كلهم plumage نتاعهم doux. Par cet accouplement, vous apportez deux fois plus le facteur doux. معناها باش يولي عندك ال plumage chimère اطول ريشه واطول معناها باش يولي deux fois deux، معناها باش تولي عندك ريشه alors là سامحه ما تحكيش les flancs طالعين تنجم طالع ال plume de coq ريشه طويل من كان عندك في الكولون تهبطوا على عينيك. Bon, cette règle peut être controversée de temps en temps. معناتها وقت اللي tu introduis معناها ريت هو انت عندك انت رقدت deux facteurs chimère fois chimère وعملت ال facteur زدت في ال facteur تاع doux de temps en temps تنجم تدخل وقتها l'intensif باش تحسن في ال qualité نتاع الريشه وقتها تنجم تدخل l'intensif. Si vous avez il y a peu de facteurs intensifs dans les deux lignées معناها ما بيناتهم الزوز les deux générations تدخل l'intensif. D'accord باش تحسن وقتها في ال qualité نتاع الريشه. Les accouplements de base, les plus simples à retenir. ديما نقول لكم déjà انتم الاولاد. J'accouple presque toujours un glosse vert avec toutes les autres couleurs. Non? شكون اللي اه؟ شكون حاجه زياده؟ Donc, إذا كنت تحب تنجح les croisements avec toutes les couleurs, ديما on doit intégrer le vert. ال vert في ال glosse هو راهو ال base. Donc ديما نجم ترقد Donc, نجم ترقد l'intensif مع ال vert، cinnamon مع ال vert، le bleu مع ال vert، panaché مع ال vert، porteur cinnamon مع ال vert، et bien sûr vert و vert. هذوما احسن les résultats تاع ال croisement باش تلقاهم راهو في ال reproduction. نحكيو عليهم المره الجايه. Donc c'est sans tenir compte. Que ce soit معناها راهو معناها soit لمسه كورونا افكار consort كل ما عندها حتى importance قد ال couleur. ال vert معناها يسمى mélanine 11%. لا، ال vert معناها تلقاه يا اما panaché mélanique والا vert والا mélanine. D'accord. Donc, pour être complet, il est nécessaire de parler un peu des différences dans les plumes. معناها دي باهي راهو تحكي على différence في الريشه. ال véritable plume intensive هي شنو؟ هي elle est dure et étroite. معناها كيما قلت لكم قبليك plume dure. Étroite, sa coloration va jusqu'à l'extrémité نتاع ال plume. نوريكم في التصويره l'intensité نتاع ال couleur يمشي حتى l'extrémité نتاع الريشه. ال bonne plume chimère هي elle est large, plus douce, تبدا douce. Sa coloration s'arrête au commencement des barbules وين الوحده الخد يخرجوا مريشه هذوكم في. Plus la plume est chimère, plus elle se met large. معناها ديما قد ما هي تبدا chimère قد ما تبدا large. Plus elle aura des barbules et moins elle aura de coloration. معناها ديما اقل l'effet نتاع ال couleur du fond ينقص باش يولي clair. Pour terminer, vous pouvez améliorer la plume chimère en apportant de la plume intensive, mais vous pouvez également détruire, معناها راكم تنجموا تحسنوا ال plume chimère بال intensif. Par contre, نجم تهلك l'intensif بال chimère. Donc en lui apportant oiseau clair, كي تحطوا عصفور clair كيما قلت لكم، راك تنجم تهلكوا l'intensif تخسروا ماء حتى في l'élevage. معناها ما عادش يعطيك l'effet اللي باش البونيس يجي باش يولي بالعكس، يولي يجبد يولي يهلك ال qualité تاع l'intensif اللي عندك. Donc, ah, lui apportant un oiseau clair bleu cinnamon et le plumage trop doux. كيفاش يخدموا les pots intensifs؟ Hein؟ كيفاش يخدموا les pots intensifs؟ Les pots intensifs يخرجوا من ال mélanine، يخرجوا من ال panaché، يبدا بشويه بشويه اللي معناها ديما يخرج من ال mélanine. هذا باش نعطيك توا علاش نحن شنو قلنا l'hérédité نتاع l'intensif هي c'est une mutation dominante, d'accord؟ كي تلقى ال dominant معناها كي يبدا oiseau dominant كيما ال huppé ولا الكولون حاجه، شنو باش يعطيك pratiquement كي تلقى l'accouplement intensif soit chimère et inversement، معناها soit الانثى ذكر والا soit ذكر intensif ولا الانثى intensif ولا chimère، يعطيك la possibilité. ديما نحكيو على l'effet نتاع 4 في 10 اللي هو c'est mutation dominante، يعطيك trois possibilités pour un intensif وواحد يجيك chimère. يصير في العصافر الكل ولا كان؟ اي، pratiquement في ال dominant الكل، في l'hérédité dominante. L'accouplement chimère fois chimère يعطيك معناها 100% chimère. L'accouplement intensif fois intensif donne، شوفوا معناها الفرق خاطر هي mutation، معناها شوف شنو يعطي. باش يعطيك deux possibilités pour un intensif، معناها زوز عصافر intensifs، باش يعطيك possibilité باش يجيك واحد chimère في الثلاثه، باش يعطيك la possibilité d'avoir double intensif اللي هو pratiquement مازال ما خرجش. معناها d'après les expériences اللي صاروا الكل، ديما هو باش يجي facteur létal، معناها يموت في العظمه. وكان حتى خرج، شنو باش يعطي؟ باش يعطي معناها double intensif باش يعطيك oiseau plumage très court ياسر قصيره cassante، ماهيش ما فيش كعبه لا. Selon certains éleveurs معناها il n'existerait pas، معناها ما خرجش جمله اصلا. و un tel sujet mourit dans l'œuf، معناها خاطر facteur létal، معناها كيما قلت لي مرقد انت huppé fois huppé، الكعبه اللي باش تموت هذيك خاطر facteur létal. L'accouplement d'un double intensif avec un chimère، معناها في صورة ما يخرج لك كي تعطي double intensif مع عصفور chimère، راهو ولادو الكل par contre يجيوك intensifs، فهمت؟ Scientifiquement، اما راهو معناها ما خرجش. صاحبي، ولا معناها على حسب ما قريت وعملت recherches كل شيء، ما فهمت، الناس الكل تقول لك راهو ما خرجليش يعني. معناها مش منصوح تحط intensif مع intensif. لا تعمل بيه حتى شيء، ما هوش يعطيك حتى شيء. هذا ال plume d'oiseau، حبيت نوريكم الريشه الريش primaire كيفاش باش تبدا، شنو هو les points تاع الريشه بالضبط. هذه les barbules اللي قلت لك عليهم قبيليك، الواحد اللي تبدا خارج هذيك من الريشه. هذه l'intensif، هاك شفتوا l'effet تاع ال couleur يمشي حتى لل bout تاع الريشه. في ال chimère par contre هذه تبدا claire, d'accord؟ Les barbules يبداو يمشيو يوليو clairs. هذه ريشه intensif، هذه ريشه chimère. شكون يقول لي هذوما شنو معناتها؟ اي شنو معناها؟ هذايا هذوما الخوات تاع. هذايا عبيت نرجع باش نفسر لكم شنو معناها الخوم تاع ال intensif. هذايا c'est un oiseau intensif، والاخر c'est un chimère plume courte اللي هو شوفوا ريشته، معناها انت ال couleur du fond كي ما تبقاش تثبت برشا l'effet اللي هو لهنا هكايا يظل كاينه intensif، mais هو هذايا c'est un chimère plume courte. حتى في الكورونا يبان ال chimère. اه اي voilà. اكثر حاجة اللي في الكورونا. هذا يا خويا هاكا نشوفوا معناها normalement اللي يبدا اقل hors standard وزيد قضاء، بالنسبة لي c'est un champion. هذا intensif ال consort. Oiseau travail في ال panaché. تونسي. ها؟ تعرف. لا هذا كيف كيف هذا في ميلانو. يعني شوف انت وصل نخدم intensif ما بقاش حل les flancs، فهمت الباز علاش ينجم يصلحها في الشمال، نجم يصلحها تولي couleur du fond ظاهره flanc. اما عصفور intensif بال forme هذه بالله حاجة غير عادية. Merci pour votre attention. بالنسبة للجميع. ان شاء الله الجمعة الجاية نكملوا ال programme. Entre temps نقول لكم حاجة. Bon pratiquement هو الاولاد اللي ربيو في الجلوسر ان شاء الله بعد هذايا والجمعة الجاية عندنا un petit test d'évaluation باش نعملوه مكتوب في ماشي حتى حد. ها؟ علاش؟ Quelques questions. Oral يخرج oral. هي يكتبهم بعد تصلحهم بال oral، ما فما حتى شيء، ماهيش معناها نعرف عقيله شنو استنفعت كل شيء، وحتى اللي فيه معناها شنو تعرف مثلا في الوسط، شنو تعرف عليه croisement tout ça شنو. ويعطيكم الصحة. يعطيك الصحة. يبيعوا في القصة كل شيء. انا حبيت ولا باش نوريكم حاجة اللي فيه تاع الخدمة شنو. Donc هذايا adulte عصفوري، هذايا ولده خرج من الباب. كي تجي تشوف تلقى ال tête وال grandeur في البوخي، par contre في ال taille الولد صغير. Donc تحسنت ال taille مازالت شوية في ال grandeur نتاع ال tête، عنده ولا سمعت هو plume courte. هو voilà تحسن ال qualité تاع الريشة، علاش؟ خاطر ال croisement صار مع الباب. هذا كيف كيف هذا كان شفتوه هذا champion سنة في Antibes وفي تونس. Donc هذا بوه اطول صحيح شوية، ال tête طيارة، les sourcils عنده الديك نتاعو قصير، ال front عنده حسن شوية، مازال تتحسن شوية في ال qualité نتاع ال plumage. D'accord، خاطر ال grandeur موجودة، taille تحسن شوية، تحسن شوية في ال qualité نتاع ال front، لازم ينقص شوية، تبدا plus dure ال champion. هذا كيف كيف هذا deux types نتاع كورونا، هما deux. هذا الكورونا نتاعو نوريك حاجة. Donc, تشوفوا الكورونا point direction مريكا، ما فيش طرف البيت والعين هكا ظاهرة. ما عندوش هذيك اليوم كيفاش ما عملناش. ما تسميش صغيرة. تتسمى صغيرة، تتسمى صغيرة، تتسمى صغيرة، لا ماهوش défaut. وقتاش تولي défaut؟ وقت اللي كان شفنا قبيلة كان هو العصفور اجود والكورونا اكبر. D'accord، والا الكورونا صغيرة في بدن voilà صحيح، لازم تبدا adéquate مع ال corps تاع ما عندوش les cornes، ما عندوش les cornes من هنا، شفتوا كيفاش هاي شمال. هيك الكورونا توصل تشتغل بيك عين تحط هيك هيك لا ماهوش فوق. وين؟ اكبر الكورونا نتاعو mais pratiquement زاد امور في الدار. أسامة خليل. حتى الياسين ما خداش. شفت شفت الكورونا الأكبر، عينه ظاهرة، والواحد هي جسم مبلولة تو المرمى معي مش فايت. شوف هذا العصفور. Plumage هاكا بالرغم اللي هو شمال، اما شوف ما عندوش les plombs، ما عندوش حاجة معناها. اما par contre مثال عنده défaut طويل شوية، يعني هذا ينجم يحسن الكورونا، ينجم يحسن النهار، يحسن بس travail bien sûr، اي bien sûr bien sûr. يعني هذا خاطر هذاك باش تعطيه شمال plume longue باش يتغاف les plombs يخرجوا لك، معناها تعرف كيفاش تخدم، وماهوش نتاع intensif، ماهوش تاع intensif، ماهوش تاع intensif، خاطر كيفاش تعطيه intensif باش ترد السيرة على تولي تنجم. انا في ال intensif لازم ديما كي يشوف ال intensif باش يزيد تصور سفيان بالله ديما ما يظهرش في التصاور. سفيان اجي تصور. باش يصور ما قلت لي ديما. تبدا نكسب في حاجة اخرى، نكسب في تونس في عظمي المفيد. ثلاث حاجات les importantes بال pointage لازمهم يتحسنوا كل عام، ما يلزمكش ترجع لل arrière، اللي هي ال taille وال tête وال corps. هذوما ثلاث حاجات de base يلزمهم pratiquement كل عام تحاول تحسن شوية. في بالك شي يزيد وقال شي يزيد. هاي جات période تاع واحد نقول لكم عن اللي عنده خرج من بعد.